الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، واجہ جستیں کہ یک مردین یا جنین آدما سہر داتگ اور پدا جنین کہ وفات بیتگ، گوشی سہر من داتگاں، بزاں اے منیگاں و اشا کسی بہر مان نہیں۔ آیا اے گپ صحیح ایں، صحیح نہیں؟ جنین وتی مردین اگاں سہر داتے و سہر اگاں ہشکا پر کنگا داتگاں و آئیا پاک نہ داتگنتے، گڑا اے سہر ہمائی باں۔ بلے اگاں جنینا سوغات کتگاں تو ٹیکی داتگاں جنینا کہ سہر تئیگاں، گڑا اے سہر بہر باں، میراث باں۔ اے سہراں پدا پچ گپت نہ کن۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر ہما کچک وڑا مہ بے کہ آ کچک چیزا دنت پدا، چیزے دیگ و پچ گرگ مثال ہما کچکے کہ آ وتی شانوکا وت چٹیت۔ تو اے بلاہیں عیبے، نبی صلی اللہ علیہ وسلم کچکے ہم رنگی و ہم شکل کتگ، اے وڑیں مثال۔ چم واسطہ چیز کہ دیگ بی، پدا پچ گرگ نہ بیت۔ ہدیہ و سوغات و ٹیکی۔ تو یکے جنینا سہر داتگاں، آ پدا پچ گرگ نہ باں۔ بلے ہاں، اگاں آئی ءَ گوشتہ زبانی کہ اے سہر منیگاں، ترا نہ دیانش، بلے وتی کرش کن یا کہ تو بطور امانت یا کہ تو پرش بکن، بلے سہر منیگاں۔ تو اے صورتا، اے وڑا اگاں آئی ءَ شاہد و گواہ اے چیزے ہست انت، راست گوشی، گڑا ہمائی ئیگ باں۔ وگرنہ یک جنینا کہ یک چیزے داتگ، آ جنین ئیگے، ٹیکی بی، اور آئی پچ گرگ صحیح نہیں۔ اللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔